فبأي آلاء ربكما تكذبان ذواتا أفنان فبأي آلاء ربكما تكذبان فيهما عينان تجريان فبأي آلاء ربكما تكذبان فيهما من كل فاكهة زوجان فبأي آلاء ربكما تكذبان متكئين على فرش بطائنها من استبرق وجنى الجنتين دان فبأي آلاء ربكما تكذبان। बड़े ही इख्तिसार के साथ कारी बिनियामीन आबर साहब फरमा रहे हैं कि बिल्कुल करीब हैं। एक आपके सामने अल्लाह